ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي اسلام آباد مان خبر ڏيندا هلون ته شماريات کاتي مهانگائي بابت هفتيوار رپورٽ جاري ڪري ڇڏي آهي. شماريات کاتي موجب ملڪ ۾ مهانگائي جي شرح گذريل هفتي ۾ 0.67% وڌي وئي آهي، جنهن سان مهانگائي جي مجموعي شرح 15.21% ۽ گهٽ آمدني وارن لاء 16.43% ٿي وئي آهي. شماريات واري اداري موجب هڪ هفتي دوران 28 شين جي اگهن ۾ اضافو ٿيو، ٽماٽو 20.9 رپيا في ڪلو، کنڊ 5.56 رپيا في ڪلو ۽ ايل پي جي سلينڊر جو اگهه 77 رپيا 96 پئسا في ڪلو رهيو. شماريات اداري موجب هڪ هفتي دوران گيهه 10.21 رپيا في ڪلو، انڊا 3 رپيا 60 پئسا في درجن ۽ اٽي جي 20 ڪلو ٿيلهي جي قيمت ۾ 4 رپيا 71 پئسا في ڪلو واڌ ٿي آهي. मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।